سنا دے، ہاں یہ سنا ہے. یہاں سے اپنا میں نہیں سنائے گا. نہادن شاباش ماشاءاللہ نہادن شاباش ماشاءاللہ او ماشاءاللہ تو ڈیر قابل ہے یار. شاباش ادا ہوئے شاباش مالی مالکی شاباش او ماشاءاللہ ماشاء اللہ اور ہم سے جیت گیا یہ. شاباش حسن بیٹے. شاباش شاباش ماشاء اللہ شاباش ماشاء اللہ او ماشاء اللہ شاباش شاباش ماشاء اللہ شاباش. اور ہم نے دیو گٹا خا شاباش ماشاء اللہ شاباش شاباش ماشاء اللہ تو ڈیر زیاد قابل ہے ڈیر زیاد ماشاء اللہ سمرا کل قابل ہے لکھیا اشنا شاباش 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 ماشاء اللہ حسن بیٹے بہت قابل ہو آپ. ہاں ہاں شاباش.